خيرپور مان اها خبر اوهان سان شيئر ڪيون پيا، خيرپور جي عدالت ۾ نالي واري ڳائڻي ممتاز مولائي پروڊڪشن هائوس جي مالڪ ۽ ٻين خلاف پٽيشن داخل ڪئي وئي، تفصيل معلوم ڪيون ٿا عرفان ڦلپوٽو کان، عرفان ڇا تفصيل آهن وڌيڪ. جي ناز پروڊڪشن کي ممتاز مولائي جي ڪلام ڳائڻ مهانگو پئجي ويو، خيرپور جي عدالت طرفان نوٽيس جاري ۽ ممتاز مولائي ڪلام لکندڙ، شاعر، ڊائريڪٽر سميت پنج ڄڻا عدالت طلب ڪيا ويا آهن، خيرپور جي وڪيل ارباب جهانگير انصاري طرفان خيرپور جي سيشن جج مشتاق احمد لغاري جي عدالت ۾ ناز پروڊڪشن جي مالڪ ڳائڻي ممتاز چانڊيو ۽ عرف ممتاز مولائي، شاعر اياز ڀنگر، ڊائريڪٽر راجا رباني ۽ پروڊيوسر سنيل ڪمار خلاف سنڌي ڪلام دلبر کي ڪيئن پرچائبو آ ۾ فحش جملا استعمال ڪرڻ جي الزام هيٺ F I A F I R داخل ڪرڻ جي استدعا ڪئي وئي ڪندي درخواست داخل ڪرائي ڇڏي آهي عدالت سندس درخواست ٻڌڻ جوڳي قرار ڏيندي سمورن خلاف نوٽيس جاري ڪندي عدالت ۾ طلب ڪري ورتو آهي. جي.